دوستو یار، اڄ میرا ٻہوں وݙا نقصان تھی ڳیا یار، ٻہوں زیادہ نقصان تھی ڳیا۔ بس اللہ معافی ݙیوے یار۔ ہݨ میں بس اندر دکان تے ہݨے آیا، ݙٹھا میں تاں شیشہ ترٹا کھڑا ہئی۔ دکان دا جیڑھا گیٹ ہے پیا، اے ترٹ ڳیا مکمل دا مکمل۔ اے چیک کرو، اے۔ میں نماز تے ڳیا، نماز توں بعد نائی کن ڳیا، نائی کن ݙاڑھی بݨوائی میں، ݙاڑھی بݨواوݨ توں بعد اندر دکان وچ انٹر تھیاں تاں شگیر صاحب حقہ تے جیویں شکل بݨائی کھڑے، ایویں بݨائی ٻیٹھا ہئی۔ تے وجہ کیا بݨی، پچھا میں تاں ڄݨے آکھے میں شٹل توں چائم ایویں تے سٹا میں تلے تے شٹل اتھی اڑے۔ جس ٹائم شٹل اڑے تے اے ترٹا ڳئے۔ نقصان تاں تھی ویندے انسان کن، لیکن کجھ احتیاط آہدن بھی ضروری ہوندی ہے۔ ہݨ شیشہ بھنا ڳیا، ہݨ میں سوچیندا کھڑا بھی اس دا میں ہݨ کیا کراں، ہݨ ایکوں لہا بھی نہ سڳدا، نہ اتھاں کوئی مستری ہن پئے اس دے۔ میں بڑا کنفیوز تھیا کھڑا یار، بہت زیادہ کنفیوز تھیا کھڑا۔ ہݨ اس دے مٹھے کھلیندا ہاں، لیکن اللہ خیر کرے کہ میرے ہتھ وغیرہ نہ کٹیجے، کیونکہ میں انہاں کوں، اے ٻہوں بریک دھار ہوندی ہے، نقصان نہ کر کھڑاں، کیونکہ ہݨ ایکوں لہینا سیزن ہے، اڄ تک پتہ ہے کہ کپڑا ہر کے چاوݨ آوݨے نے، اس توں بعد اے نہ ہو کہ شیشہ کھولے تے کہیں دا پیر نہ کٹا ونڄے، کوئی نقصان مزید نہ تھی ونڄے، اللہ معافی ݙیوے۔ تے میں ہݨ ݙیکھاں اس دا اے کھلیندا پیا کنڈا وغیرہ، ایکوں کھول تے وت کیونکہ شیشے کوں ولا تھوڑا بڑا لہا سٹو، ہک لاسی تے لہا سٹیساں، نہ تاں اس کوں ایڈجسٹ کر تے نا گیٹ پورا ہی لہا سٹینا۔ تے نہ اے ݙٹھا تے کانا ہے جلے کھولا چے کہندا پیا میں شٹل۔ اتوں تلے سٹی۔ نماز پڑھ آیا میں۔ ویندا پیا میں۔ پڑھ آیا ہے۔ نقصان تھی ویندے بس۔ اچھا، کہانی تیکوں تو کجھ نہیں تھیا۔ ہیں؟ ہتھ تو نہیں بھی لڳا۔ اللہ بچا کے ݙیسی، کو تو اللہ بچا کے ݙے، بس شیشے دی خیر ہے۔ بس اے چیزاں ترٹݨ شٹݨ، اے تو ہوندے رہندے نے، انسان دے واسطے کم لڳا رہندے، کیونکہ ایک چیز بݨی جو ہے تے کس ڳالھ بݨی ہے؟ بھنݨ ترٹݨ کیتے بݨی ہے، کھووݨ کیتے بݨی ہے۔ اچھا، رو نہ۔ ہاں، بس صحیح ہے، خیر بچ ڳئے۔ نہ تے بیس تاں کٹے نا، نہ بیس تاں کہندے نقصان ہوئے ذرا تھی ڳئے نا ویورز۔ نقصان انسان کن تھی ویندا رہندے، لازمی نہیں۔ میں آیا تاں ڄݨا منہ سجا تے ٻیٹھا ہئی تے حقہ تے میں تاں آیا نائی کن بݨ جڑ تے میں تے حقہ تے منہ شو بݨا تے ٻیٹھا، رووݨ والی ریت بݨائی ٻیٹھا ہئی۔ تے بہرحال میں آپ کنفیوز تھی ڳیا، میں کوئی کہ یار شکر ہے کوئی نقصان نہیں تھیا، بس گیٹ دی تاں خیر اللہ معافی ݙیوے، اللہ کرم کریسی۔ اے وی شہزادے آ ڳئے نا، ری ایکشن ݙیہدے ہیں بھی کیجھا ہے، کیجھا نہیں۔ ہیں؟ منہ دی خیر ہے، کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا خیریت ہے؟ بھائی جان، دیدار ݙیکھو۔ یہ کتھے ہے؟ ہیں؟ کتھے ہے؟ تینوں کیا لڳدا پئے؟ میرے کو لڳدا تیرا سر لڳا۔ میرا سر تھکن لڳا۔ ہاں۔ واہ یار، ترٹا ڳئے۔ کوئی وچار لڳے۔ ہیں؟ ویسے کوئی دھمک شمک دے۔ دھمک آ، دھمک میرے والے بوفر لئی پیاں۔ یار بس، کیا آکھاں، اے شٹل ݙیوݨ لڳے تے شٹل اتھاں لڳے نا، ایندے اتے تے ترٹا ڳئے۔ یا کیا حال ہے؟ اے تھوڑے بڑے نقصان تھیندے رہندے۔ بے، میں کہیا اللہ کیتے چھوہر بچ ڳئے، اے نہ ہووے اڳے چوکھے شیشے دے کچ لڳ پوندا تے بعد میں ولا ایکوں۔ سوار کو میرے بی پی لو تھیا کھڑے۔ بی پی واقعی لو آسی، ہݨ کجھ کھلدا کھڑے کیونکہ میں کہنا وت نہ کٹیندا مریندا، نقصان تے انسان کن تھی نہیں ویندا۔ بالکل۔ ایویں ہے۔ وچ لیکن احتیاط کرنی چاہیے۔ بس احتیاط لازمی ہے۔ ہاں، جن ݙی میں ہݨ جھٹکے نہ ولا تلے آ پوے۔ ہݨ ایکوں بچیندا کھڑا بھی میں تاں متو پاکستانی جگاڑ، جگاڑ پاکستانی کیڑھا ہے پیا؟ بھئی، ایکوں سدھا کر تے، ایندے تے ٹیپ ویسے نہ فی الحال لاواں، جو اے نہ ولا بھئی، مٹی دھوڑ کن بچا رہواں۔ سلیکون لا دے۔ بھاویں شگرد ݙٹھے بڑے بھی استاد سیزن لئی ٻیٹھا تے شیشے تے لیسی۔ اے شگرد مسئلہ دے۔ نہیں، نہیں، کجھ نہیں، میں نہ کجھ زیادہ ٹینشن نہیں، خیر ہے، بس رو نہ۔ نہیں، آپ ٹھیک ہے۔ ویورز، با ویسے یار، ایک چھوٹا جیہا کلپ بݨایا جائے کہ نقصان تاں تھیندا رہندے انسان کن۔ انسان بݨا کس کے خطا دا پتلا ہے پیا، عبدالرحمن۔ بالکل۔ خطا دا پتلا ہے انسان۔ لیکن اے تھی ویندا نقصان، لیکن بہتر ہے کہ میں کہ ٻیاں بندیاں کیتے وی ہے کہ اگر کوئی وی کم کرو، اس کوں دیکھ بھال تے کرو، صحیح کرو، تے سوچ سمجھ تے کوئی وی کم ہے، نقصان وچ بندہ نہ ونڄے، کیونکہ انسان کن خود کن نقصان تھیندے، ایندے کن بہتر ہے بندہ سوچے پہلے بھی یار نقصان تھی تاں نہ ویسی۔ بس او احتیاط نال، اپݨے ذہن سوچ سمجھ نال ہوندا رہندے، بس پچھے تھی ویندا رہندے، پچھے ٹینشن تاں میکوں وی تھئی کھڑی ہے، میکوں بہت زیادہ ٹینشن تھئی کھڑی ہے۔ بس تک سدھی ݙساں بھی شکر ہے، ہک تاں او چھوہر بچ ڳئے، کوئی نقصان نہیں تھیا، کوئی شیشہ وغیرہ لڳا نہیں سی، نہیں تاں اللہ معاف۔ علاقے دے پئے محمد اسحاق صاحب۔ تے اس آکھے بھی اے، ایکوں ہتھ لیندے رہے، اللہ بھویں اے جگہ تے ڳئے ترٹ۔ او ساتھ ڈھورا نکل ڳیا نا۔ ہݨ پلاس ہے نا، پلاس دا کم شیشے نال کرے۔ ہتھ رکھو تے میں کوئی تھے والا بھرے نا۔ اچھا بھائی، کوئی والا بنا۔ دوستو، اللہ خیر کیتے، استاد صاحب تاں میکوں جگاڑ، جیویں پاکستانی جگاڑ نہیں ہوندا، پاکستانی والا جگاڑ میکوں لا ݙتا سی، تے شیشہ نہیں چڑھدے پئے، لیکن او بس مکمل کلیئر کر تے نا، چپٹیاں وغیرہ لا تے بس اے چیز میں مکمل ایکوں کر چھوڑی می۔ تے استاد صاحب ہݨ ستا پئے، اوں آکھیا ہݨ میکوں دکان تے پہنچاویں وے استاد جی۔ میں آہدا اڄ افطاری میرے کن کر تے ونڄ۔ تے اے ہݨ بلائے سے او کروڑ والے مستری، آکھے آندا پیا میں بھئی او استاد صاحب اڳے سامان منگوا تے میں تیکوں شامی والا سیٹ کر ݙیساں۔